إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به يا رب. اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن هذا لقرآن كريم. যখন তেলাওয়াত হয় আপনারা একটু চুপ থাকবেন, তেলাওয়াতের পরে হাত তুলবেন, তেলাওয়াতের সময় সবর করবেন, শুনবেন। هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى وكان بالمؤمنين رحيما وكان بالمؤمنين